اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو اج ایک نوے میلے دے نال تھوڑا حاضر ہیں تو سارے دے پہ یوٹیوب چینل وسے میلہ میں ہے اشفاق گواں میلہ ضلع مظفر گڑھ چوکی والا پیڑ میزبان پارٹی خان گروپ قاری سرفراز استاد منا بلوچ استاد صفدر بلوچ پیر وقار شاہ پیر محی الدین شاہ اے میزبان پارٹی اسی با مقابلہ پارٹی پاک سدا بہار گروپ توقیر چاون کسور ولویا استاد شوکت ممو سیال انہیں دو پارٹیاں درمیان میلہ اسی تھوڑی دیر بعد داند بے قاری سرفراز داند رس گلہ پیڑ دے حاضر خان گروپ پارٹی استاد منا بلوچ داند بے رس گلہ قاری سرفراز دان بے ساجد دراج دا امن پور سیال دا ایریا ہیر کیسر سیال دا پاک سدا بہار گروپ پارٹی توقیر چاون کسور ولویا استاد شوکت میو ممو سیال دان پیر وقار شاہ دا پیر محی الدین شاہ ادا حسین شاہ دربار مئی دی جا دان بادل پیڑ دیا دان بادل دان بھائی جوگی خان گروپ دان شیرو علی بٹی دان جوگی منیر کھنڈوئے دا خان گروپ دے طرف دان بھائی پیران دا وادا دان شیرو بھائی گڈو جانگلے دا پاک سدا بہار گروپ پارٹی توقیر چاون کسور ولویا داند گڈو جانگلے دا پیڑ دے حاضر داند بھائی غلام قادر دا داند کالا ڈیمپو داند بھائی کالا ڈیمپو پیڑ دے حاضر پاک سدا بہار گروپ واہ قادر ٹھیک ہو فیٹو سے داند بھائی کالا ڈیمپو داند بھائی امجد ماڑے دا غفار ماڑے دا داند شہن شاہ پیڑ دیا داند شہن شاہ خان گروپ پارٹی استاد منا بلوچ صفدر بلوچ داند بھائی شہن شاہ داند بھائی شہد سیال داند چھوٹا نواب داند بھائی چھوٹا نواب خان گروپ پارٹی استاد منا بلوچ دان بھائی ممو سیال دا احمد پور سیال ضلع چھنگ دان بھائی جوگی دان بھائی جوگی پارٹی بھائی پاک سدا بہار گروپ استاد شوکت میو کسور ولو ذاتی ملکی دی دان بھائی استاد شوکت میو دا دان بھائی شوکت میو دا دان مٹھو ایک ہے ساجد چنڑ دا السلام علیکم امید کر لو خیر ٹھیک ہو داند ٹارلن جاتے کو مبارک خیر مبارک مہربانی داند عبد الستار دا چھوٹا رس گلہ پہلی ٹرائی سوار استاد منا بلوچ چھوٹا رس گلہ عبد الستار دا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خلق محمد وآله وسلم نعرہ حیدری استاد کسور ولوی دستار بلوچ استاد منا بلوچ مہار ایسن سیال دے دستار مہار ایسن سیال پہلا جوڑ پلے ڈان بھائی علی بھٹی دا ڈان شیرو آگے خان گروپ پارٹی استاد منا بلوچ دان بھائی ساجد دراج احمد پور سیال دو پارٹی بھائی کسور ولویا استاد شوکت میو دان باز اوتے تلے ڈان بھائی شیرو تلے ڈان بھائی علی بھٹی دا داند شیرو اوتے ڈان بھائی ساجد دراج دا داند باز
تلے سوار استاد منا بلوچ اتنے سوار کسور بلویا تلے ڈان شیرو اتنے ڈان بھائی ساجد دراج دا ڈان بھائی ساجد دراج دا ڈان بھائی ساجد دراج دا وین ہو گیا مبارکاں بھائی استاد کسور بلویا استاد شوکت میو ممو سیال مبارک ڈاند باز مبارکاں بھائی استاد شوکت بھائی ساجد دراج ڈاند باز جیتنے تو مبارکاں ہو گیا مکمل آمد پورل دوستوں کو مبارکاں اوکے ہو گیا مہربانی پاکستان زندہ ڈاند بھائی آمد پور سیال تو استاد شوکت میودا ڈاند مٹھو آ گیا مٹھو پارٹی میں توقیر چاون کسور بلویا پاک سدا بہار کرو اتنے ڈاند بھائی شہد سیال دا ڈاند چھوٹا نواب خان کرو پارٹی استاد منا بلوچ صفدر بلوچ ڈان بھائی چھوٹا نواب ہوتے ڈان بھائی عبد الستار دا چھوٹا رس گلا پہلی ٹرائی لگی ہے چنگا چنگا بھاج گئے تو ایستا ایستا کو ہیلا کرنے ٹھیک ہے مہربانی شکریہ اوکے ڈان مجید بلوچ دا پیٹ دی حاضر خان کرو پارٹی صفدر بلوچ منا بلوچ ڈان بھائی بجلی پیٹ دی حاضر چھوٹو ہو گئی تلے ڈان بھائی استاد شوکت میودا اتنے ڈان بھائی شہد سیال دا ڈان چھوٹا نواب تلے سوار کسور بلویا اتنے سوار استاد منا بلوچ تلے ڈان مٹھو اتنے ڈان بھائی چھوٹا نواب تلے ڈان بھائی مٹھو اتنے ڈان بھائی چھوٹا نواب ڈان بھائی مٹھو بھائی استاد شوکت میودا مٹھو وین تھی گیا مبارکاں بھائی استاد شوکت ممو سیال کسور بلویا مبارک مکمل پاک سدا بہار گروپ کو مبارک بیلا دکھایا ہے ودے میں کوئی چنگا دان تلو جو میں واہ ممو سیال واہ السلام علیکم بھائی شوکت میو استاد کسور بلویا ممو سیال ڈان مٹھو جیتن جا مکمل پاک سدا بہار گروپ کو مبارکاں بھائی عرفان بھلا رختر بھائی مبارکاں اوکے ہو گیا صاحب مہربانی شکریہ پاکستان زندہ ڈان بھائی ضلع ملتان تو غلام قادر ڈان کالا ڈی بھو پاک سدا بہار گروپ اوتے ڈان بھائی کالا ڈی بھو آ گیا پارٹی میں کسور بلویا شوکت میو ممو سیال اینڈ اختر کھوکھر عرفان بھلا ڈان بھائی کالا ڈی بھو ڈان بھائی مجاہد کھنڈوئے دا پارٹی خان گروپ منا بلوچ صفدر بلوچ مجاہد کھنڈوئے دا تلے آ ڈان بھائی غلام قادر دا کچا ہو گیا کالا ڈیمبو وات کچا ہو گیا کالا ڈیمبو چھوٹا ہو گئی تلے مجاہد کھنڈوئے دا اتنے عبد القادر دا ڈاند کالا ڈیمبو تلے سوار صفدر بلوچ اتنے سوار نامعلوم تلے ڈان بھائی مجاہد کھنڈوئے دا اتنے ڈان بھائی عبد القادر دا اتنے سوار اللہ رضا ڈان بھائی کالا ڈیمبو عبد القادر دا کالا ڈیمبو وین تھی گیا مبارکاں بھائی استاد اللہ رضا مبارک مکمل پاک سدا بہار گروپ کو مبارک ڈان بھائی کالے ڈیمبو مبارکاں بھائی عبد القادر استاد کسور بلویا شوکت میو ممو سیال مبارک استاد مننے دان کر لیا کہ چے او مارو یہ جا کھٹا رہنا تے بھائی دے والا غلام قادر مبارکاں بھائی ڈان کالے ڈیمبو ڈان بھائی کالا ڈیمبو اور کسور واہ کالا ڈیمبو غلام قادر دا مبارکاں سارے تر غلام مصطفیٰ پنجاب پولیس ڈان دی ٹرائی لگ رہی تلے ڈان بھائی ساجد چنڑ دا
پارٹی بھی توقیر چمن کسبر بلوئے تان بے ساجد چنڑ دا تلے آ گیا تان بے مجید بلوچ دا خان کرو تان بجلی پارٹی بے صفدر بلوچ منا بلوچ تان بجلی اتے تان بے غلام مصطفیٰ پنجاب پولیس دان ٹرائی لگ دی پی سوار صابر جھلن دان غلام مصطفیٰ چھوٹ ہو گئے تلے دان بھائی ساجد چنڑ دا اتے مجید بلوچ دا دان بجلی اتے سوار صفدر بلوچ تلے سوار استاد شوکت اتے دان بھائی بجلی مجید بلوچ دا دان بھائی بجلی دان بجلی مجید بلوچ دا بجلی وین تھی گئے مبارک خان مکمل خان گروپ استاد صفدر بلوچ منا بلوچ مبارک جان بھائی بجلی مجید خان بلوچ مجید بھائی عباس ملنگ مبارک اوکے ہو گیا بھائی مجید خان بلوچ ڈان بجلی جیتانیا تو مبارک تابے دار سارے دوستوں کو سارے لائک ہے حکم صحیح مہربانی شکریہ اوکے ہو گیا صاحب پاکستان استاد صفدر بلوچ کو مبارک ساری ڈھیر ڈھیر مبارک اوکے ہو گیا بجلی ڈان جا ڈھیر ڈھیر مبارکباد اور گروپ والے کو مجید بھائی سارے والے گروپ کو نعرہ حیدری اتنے دان بھائی گڈو چانگلے دا دان دان دا نام ہے دان بھائی چپا پاک سدا بہار گروپ پارٹی بھائی استاد کسفر بلویا تلے دان بھائی منیر کھنڈوئے دا دان دے جوگی خان گروپ دے طرفوں پارٹی استاد منا بلوچ صفدر بلوچ تلے دان جوگی اتنے دان چپا چھوٹ ہو گئے تلے دان بھائی منیر کھنڈوئے دا دان جوگی اتنے دان بھائی گڈو جانگلے دا تلے سوار استاد منا بلوچ اتنے سوار کسور بلویا تلے دان بھائی جوگی اتنے دان بھائی گڈو جانگلے دا تلے سوار منا بلوچ اتنے سوار کسور بلویا دان بھائی دان بھائی گڈو جانگلے دا دان جوگی جو بھی سالسی فیصلہ نے تو رسے نے جو بھی سالسی فیصلہ نے تو رسے نے دوہائیں پارٹی نام پھیرن دوہائیں سوار پھیرن جو سالسی آسی دے سارے نے تو استاد صفدر بلوچ دی آواز ڈان تے گڈو جانگلے دا بین تھی گئے سالساں دی آواز دوجی پاک ڈان منیر کھنڈوئے والے جوگی کو مل گئی استاد کسور بھائی گڈو جانگلے والے ڈان تو مبارک اے استاد صفدر کی 30 سال سی وہاں کے ڈان گڈو جانگلے والا جیت گئے دوجی پاک کو بادری دی سی اوکے ہو گیا صاحب مہربانی تلے ڈان بھائی ممو سیال احمد پور سیال ضلع جھنگ ڈان بھائی جوگی پارٹی بھائی استاد شوکت میو کسور والا ہے پاک سدا بہار گروپ تلے ڈان بھائی جوگی آ گئے ممو سیال ڈان بھائی خان گروپ دے طرفوں کاری سرفراز دا ڈان رس گلہ پارٹی منا بلوچ صفدر بلوچ اوتے ڈان بھائی رس گلہ آ گیا رس گلہ ہائی لیول جوڑ مانگ منگا سڑی دی جو بھائی جان دان چپے جان تو مبارک سالسی کی تھی استاد صفدر بلوچ
दांत जीत गए दूसरी पाग में जोगी की बात रही थी तो मुबारक हो साल सी है भाई ठीक हो गया ओके मेहरबानी शुक्रिया पाकिस्तान जिंदाबाद छोटो हो गए तले डांद भाई ममू सियाल दा डांद जोगी उत्ते डांद भाई कारी सरफराज दा डांद रसगुल्ला तले सवार उस्ताद शौकत म्यू उत्ते सवार मुन्ना बलोच तले डांद जोगी उत्ते डांद भाई रसगुल्ला तले सवार शौकत म्यू उत्ते सवार उस्ताद मुन्ना बलोच दान भाई जोगी दान भाई ममू सियाल आया दान जोगी वाह जोगी वाह मुबारक उस्ताद शौकत में मुबारक वाह ममू सियाल वाह मुबारक भाई मुबारक जान भाई जोगी मुबारक भाई उस्ताद कसवर बुलाया मुबारक जान भाई जोगी मुबारक भाई उस्ताद कसवर मुबारक भाई इरफान भुल्लर मुबारक जोगी आदम भाई जान अस्सलाम वालेकुम भाई ममू सियाल उस्ताद शौकत भाई कसवर दांत जोगी दे तो मुबारक जोगी दांत जा दांत तोरा चंगा बाज गए सारे सदर को ढा गए तो मुबारक ओके हो गया सर पूरे पाक सदा बहार नु ढेर ढेर मुबारक ओके हो गया शौकत भाई मेहरबानी ओके मेहरबानी पाकिस्तान मछरा भाई ममू सियाल वाह ममू भाई ममू सियाल दांत जोगी जन तक मुबारक भाई कल दान मुजाहिद खंडोए दा पार्टी में सफदर बलोच दान मुजाहिद खंडोए दा हट गए थे दांत मंजर सियाल दा आ गया सवार कसवर बलोया दान भाई मंजर सियाल दा दान भाई मंजर सियाल दा विन हो गया दान भाई मंजर सियाल दा विन हो गया मुबारक भाई मुबारक भाई उस्ताद कसवर बलोए मंजर सियाल दान काला पहाड़ विन थी गया मुबारक उस्ताद जी भाई मंजर सियाल को मुबारक ओके ओके मेहरबानी ठीक भाई पीर वकार शादा पीर मुहिउद्दीन शादा दांत बादल खान करो पार्टी उस्ताद मुन्ना बलो दांत भाई साजिद दिराज दांत बाद दूसरी पट्टी दोबारा बारो लगी पाक सदा बहार करो
دان بھائی کیسر دراج ساجد میرے طرف مبارک بھائی ساجد تک مبارک ہاں عرفان بھولر دا دان بھائی ساجد دراج دا چھوٹ گئے باغ دان بادل نہیں دان بھائی باز ساجد دراج دان بھائی ساجد دراج بھائی ساجد دراج استاد ادریس آخیا دان جو دان ایک پٹی بنائی کھڑا ہے او مارو یہ غیرت کر کے جوتا ہی نہ دان دس مٹھو نے چھوڑے یہ کو تھوڑا پانی آئی مبارک بھائی استاد کسور واہ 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 استاد کسور واہ مہر سنسیال استاد شوکت میو مبارک السلام علیکم استاد کسور استاد شوکت ایسنسیال عرفان بھولر بلی چھینا اختر کھوکھر مکمل جلسہ جیتن جو تو مبارک ہاں ٹھیک ہو گیا اوکے ہو گیا استاد جی سارے تابعدار مہربانی شکریہ تابعدار پاکستان زندہ باد